اسان جو ٻار ڪڍ. ڳالهه ته ٻڌو ائين نه ڪيو ظلم ڪنهن غريب سان مان غريب آهيان منهنجا ننڍڙا ننڍڙا ٻچڙا آهن مان گهور ڪندو آهيان مان ڪم تي نارگيون کپائي پنهنجا ٻچا ٿا ڏيان. جيڪي ٻه ٽي روپيا اٿئي سڀ ڪڍ ٻاهر. منهنجي ڳالهه ٻڌو اهو ظلم نه ڪيو اهو خدا جي خوف کان ڊڄو ڪنهن غريبن کي اهو ڦريو ٿا. ڪڍي ٿو چوان. منهنجي ڳالهه ته ٻڌ ائين نه ڪر منهنجي ڳالهه ٻڌ ائين نه ڪر ڪنهن غريب سان ظلم ڪرين ته هو بي پرواهه اٿئي. لائيس نه گهڙي راڊو لائيس. منهنجي ڳالهه ته ٻڌ پوء ڳالهه ڳالهه ٻڌڻ جي ڪر ائين نه ڪر ظلم نه ڪر ڪنهن غريب ڪهڙي سان. ڳالهه ٿو ڪرين ٻڌ. مان غريب مسڪين آهيان مان گهور ڪندو آهيان ائين نه ڪر مون غريب جي موٽر سائيڪل کسي توهان کي ڇا ملندو توهان ڏنڊا ڊوڙائو اڙي وڃي پنهنجي مزدوري ڪيو حق حلال جو ان خدا جي قهر کان ڊڄو ڪنهن غريب سان ظلم ڪندؤ رب جي پڪڙ ۾ دير نه اٿو ٻيلي ائين نه ڪيو هن نال واحد القهار توهان غريبن سان ظلم نه ڪيو ٻيلي وڃو پنهنجو ڏنڊا ڊوڙائو ڪمائي کائو حق حلال جي روزي ڪيو ٻيلي اهي حرام کان غريب کي ڇڏيو. مان توبه ڪئي انهن ڪمن کان اڙي هي تارو غريب لڳو آهي مان توکي پهريان چوندو هوم نه ادا اهي ڪم ڇڏ ڇڏ يار غريب لڳو الله توهان کي سڌي راهه هلڻ جي توفيق ڏيندو مديني وارو سائين توهان جي مٿان رحمت اللعالمين ٿيندو بس توبه ڪيو پٽولن جو ريڙهو هلائينداسين، مزوري ڪنداسين، هي ڪم نه ڪنداسين. بس خدا جي واسطي الله معاف ڪجانء ڀاء. بس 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 مولا توهان کي وڌائيندو مديني وارو سائين. اسان کي سڌو رستو ڏيکاريو ته هاڻي وڃ. بس مولا وڌائيندو بس الله توهان کي وڌائيندو. قرآن نه بابا نه ڪجانء. نه بابا نه ڪندو. ها هلون.